Assalamu alaikum, bonjour à tous, comment allez-vous? J'espère que vous allez bien. Soyez les bienvenus sur ma chaîne YouTube et votre chaîne YouTube Le Français avec Fatima. Dans la leçon d'aujourd'hui, vous allez reconnaître les types de textes. هذا الدرس خاص بالمستوى جذع مشترك ou bien tronc commun. قبل ما نبدا l'explication de la leçon غادي نطلب منكم تابوناو في لاشين اللي مازال ما تابوناش دابا يتابونا. هذا طلب وليس امر بيان سور. الا كانوا كيعجبوك لي فيديو ديالي كيعجبوك لي لوسون اللي تنحط لكم تابونا في لاشين، بارطاجي مع الاصدقاء ديالك مع المعارف ديالك، فعل زر الجرس باش دائما يوصلوك لي فيديو اللي كنحط. ما تبخلش بلو لايك اي بلو كومونتير الا عجبتك لا لوسون قولها، بات لك شي روماركي نيجاتيف انا كنقبل جميع لي كريتيك قولها. اي فوالا. Alors, on commence par le premier type, c'est le texte narratif ou bien le type narratif. Donc, un texte narratif ou bien un récit, quand le texte narratif ou bien un récit, est une histoire réelle ou fictive. Réelle, يعني histoire حقيقية. ملي كنتكلموا مثلا على l'autobiographie هي une histoire réelle. Fictive هي ملي كنتكلموا على un conte. Histoire اللي هي خيالية، فيها الخيال، فيها l'imagination, donc fictive. Raconté par un narrateur. Donc, dans le texte narratif, on trouve un narrateur ou bien une narratrice. Il est quand راوية, c'est une narratrice. À la première ou bien troisième personne. يعني كنلقاو يا إما je, يا إما nous, يا إما il, يا إما il avec s. Selon qui il est impliqué ou non dans l'histoire. يعني على حسب. إلا عندنا une histoire réelle اللي فيها l'autobiographie ممكن تكون نيت استواريل وما تكونش اوتوبيوغرافيك، يعني تكون بيوغرافيك نيت، يكون نيت فيها ايل ولكن هي كتكون ريال. الا عندنا استوار اللي هي ريال دونك سا ديبون. يقدر نلقاو جو، يقدر نلقاو il se déroule dans l'ordre de la narration. donc texte narratif se déroule يعني تدور احداث هذا لو تكست في واحد l'ordre de la narration ولا اللي هو واحد ترتيب حكائي. كنلقاو غادي نشوفوا مازال هاد لوردر دو ناراسيون بيان لو شيما ناراتيف غادي نشوفوا مازال ان شاء الله ملي غادي نتخصصوا في كل تيب بوحدو. من بعد غادي ندير لكم دي فيديو غادي نخدموا كل تيب بوحدو، غادي نتعرفوا على المزايا ديال كل تيب وغادي نديروا اون برودكسيون ايكريت ديال كل واحد فيهم. دونك هنا بالمجمل غنتعرفوا عليهم كلهم ومن بعد غنتخصصوا في كل واحد. Il peut s'agir d'un récit d'aventure, d'un récit historique, d'un récit merveilleux. كنقدر نلقاو واحد النص اللي هو ديال المغامرات، حكايه ديال المغامرات، récit d'aventure. récit historique يعني واحد قصه تاريخيه، ولا récit merveilleux يعني فيها العجائب، قصه كتحكي على العجائب. Et voilà, donc pour le texte narratif, il y a plusieurs genres narratifs. Ce sont, شكون هما هاد الجور ناراتيف؟ كاين لو رومان اللي هو الروايه، لا نوفيل اللي هي القصه القصيره، لو كونت اللي هو الحكايه، لا فابل اللي هي حكايه تيكونوا فيها الحيوانات هما اللي كيتكلموا ماشي الانسان وانما الحيوان، ولا مثلا الجماد يعني تيكون الشيء او الحيوان الغير الناطق هو اللي تيتكلم، كتسمى لا فابل. كيكونوا دي بيرسوناج اللي هما برينسيبال هما الحيوانات. دونك في هذه الحاله كنهضروا على لا فابل. مي des passages narratifs peuvent se rencontrer dans d'autres genres. نقدر نلقاو ان باساج narratif اللي هو مقتطف حكائي كنلقاو في لو تياتر او تياتر في لا بياس تياترال. lorsqu'un personnage raconte ce qui lui est arrivé ou est arrivé à quelqu'un d'autre. ملي مثلا كنلقاو واحد الشخصيه في المسرحيه كتحكي يعني كتحكي على شي حاجه وقعت ليها ولا وقعت شي حد اخر، ولا كنلقاو مثلا لو ناراتور هو اللي كيحكي. دونك هنا كنهضروا على دي باساج ناراتيف. هذا بالنسبه لو تيب ناراتيف. نتحول maintenant لو تيب exemple. avant خصنا نشوفوا l'exemple par exemple. un matin juste avant la cloche, j'arrive à l'école et je m'assois dans un coin pour poursuivre ma lecture. J'étais plongée dans mon roman. Soudain l'instituteur m'arrache le bouquin des mains. هذه حكايه هنا بدايه ديال واحد القصه ولا حكايه ولا ان récit. donc هذا exemple d'un texte narratif. on passe au deuxième type اللي هو le texte descriptif. Un texte descriptif est un type de texte dont le but est la description d'une chose, d'un état, d'un décor intérieur ou extérieur, ou encore d'une personne, un lieu, un paysage ou une action. شنو هو الهدف من لو تكست ديسكريبتيف؟ هو الهدف هو لو بوت اي لا ديسكريبسيون هي الوصف. اذا هذا نص وصفي. هذا الاول كنا شفناه حكائي، هذا وصفي.
الوصف ديالاش دون شوز يعني شيء، دان ايطا حاله، دان ديكور يعني واحد ديكور انتيريور ولا اكستيريور، يعني ديكور داخلي مثلا في المنزل او خارجي ولا اي ديكور. او انكور دون بيرسون يعني وصف ديال شخص، ان ليو وصف ديال مكان، ان بيزاج منظر، اون اكسيون فعل يعني نقدر نوصفو حتى الافعال. دونك كل ما هو عنده علاقه بالوصف كيتسمى ديسكريبتيف، تكست ديسكريبتيف. Voici l'exemple. هنا أنا تطرقت لدوز إكزامبل. Premier exemple, décrire une personne. هنا كاين وصف ديال الشخص. Il était vieux mais corpulent. Il avait le visage rond et ridé. يعني كان عجوزا ولكن قوي البنية. Il avait le visage rond يعني كان عنده وجه دائري. ridé يعني مجعد. Le regard vif يعني عنده نظرة ثاقبة. Le teint bronzé بشرة يعني مبرونزية كنقولوا كتميل للإسمرار. Et lumineux comme la lune ولكن تبرق مثل القمر. les cheveux lisses et noirs الشعر يعني ليس أملس وأسود. et les yeux brillants comme un chat والعينين تبرقان مثل القط. هنا اشنو درنا c'est une description d'une personne. donc هذا un passage descriptif. exemple 2 et décrire un lieu. C'est une jolie maison coloniale et nichée dans une épaisse végétation tropicale, ce qui lui procure une part de mystère. Elle est joliment meublée, dans l'impression d'être habitée. Les jardins sont également très beaux. هنا شنو درنا la description d'une maison. donc هاد les deux ce sont deux passages descriptifs. يعني ملي كتشوف un texte بهاد الحالة هادي كتقول هذا un texte descriptif. ولا غالبا كنلقاو غير دي باساج كيكونوا في الداخل ديال تكست ناراتيف وكنقولوا تكست كيكون ناراتيف ديسكريبتيف. ردوا البال بارفوا تنلقاو دو تيب في واحد التكست. كيكون مثلا الراوي كيحكي ومن بعد كيوصف. يعني كاين هنايا دمج ديال جوج ديال لي تيب ديسكريبتيف و ناراتيف. On passe au troisième type, le texte injonctif ou bien prescriptif. هو واحد النص اللي كيكون فيه الامر ولا كيكون فيه نصيحه، كنعطي فيه نصيحه مثلا امر، منع كنمنعوا فيه، كنهضروا فيه على بزاف د الموانع، مثلا دوموند كنطلبوا فيه شي حاجه. دونك هذا انجونكتيف ou bien prescriptif. هادشي كلشي غنشوفوه من بعد. ان تكست ou bien un passage qui exprime des ordres يعني التكست اللي كيعبر على الاوامر، دي كونساي النصائح، دي دوموند الطلب، ou encore des interdictions يعني شي حاجه تتمنع. يعني un texte ou un passage injonctif ou bien prescriptif. هاد التكست كيتسمى يا اما injonctif ou bien prescriptif. اشنا هي une injonction جايه من injonctif ça veut dire un ordre. une injonction هي un ordre. كاينه une prescription اللي جايه من prescriptif ça veut dire un ordre ou bien une recommandation. يعني واحد الامر كنطلبوا واحد الامر على شكل طلب، يعني نقص شويه الحده ديالو على اوردر. دونك بجوجهم صحاح نقدروا نقولوا انجونكسيون نقدروا نقولوا بريسكريبتيف. Dans un texte injonctif ou bien prescriptif, on peut utiliser des verbes à l'impératif. هنا غنعطيكم بزاف ديال لي زيكزامبل اللي نقدروا نلقاو في texte injonctif ou bien prescriptif. اشنو نقدروا نلقاو؟ des verbes à l'impératif. par exemple, partez avant la nuit. ça c'est un conseil. ملي كنقولوا partez avant la nuit يعني سير قبل ما يطيح الظلام، هذا un conseil. donc درنا le verbe partir في l'impératif présent هي partez. passe le pain s'il te plaît c'est une demande يعني دوز الخبز عافاك، يعني الناس كياكلوا شي حد تيقول شي واحد دوز عافاك الخبز، قطع الخبز ولا passe le pain s'il te plaît c'est une demande. sortez immédiatement c'est un ordre يعني خرج دابا، يلا خرج دابا. sortez immédiatement. هاد لي 3 phrases ce sont des phrases impératives فيهم des verbes partez passe et sortez في l'impératif. وكل phrase راها كتعبر على شي حاجه، كاين conseil كاين طلب وكاين امر. ممكن نلقاو في لو تكست انجونكتيف دي فيرب au futur simple. مثلا vous prendrez ce médicament tous les matins c'est une prescription médicale. يعني هنا الطبيب وصف الدواء قال المريض ديالو vous prendrez يعني غادي تاخذ ce médicament tous les matins. هذا الدواء كل صباح غادي تاخذ يعني c'est le futur، ولكن هذه sous forme d'une prescription يعني راه واحد طلب اللي هو داخل في الامر، يعني البريسكري يعني هذه داخله في لا بريسكريبسيون يعني سي انجونكتيف او بيان بريسكريبتيف. كذلك كنلقاو لو فيرب devoir سورتو كنلقاو بزاف لو فيرب devoir. par exemple demain tu dois te travailler tôt c'est un conseil ou bien une obligation ça dépend la personne اللي قالها. مثلا الا قالها الاب ديال قالك demain tu dois te travailler tôt c'est une obligation يعني غدا خصك
تفيق مثلا تخدم بكري اوبليغاسيون، يعني ضروره. كونساي الا جاب الله قالها لك شي حد ماشي قريب ليك، شي حد بعيد عليك من ناحيه العلاقه، تعتبره نصيحه. قالك مثلا فيق بكري باش تخدم. vous devez travailler à l'heure. ordre vous devez travailler à l'heure، يعني شي واحد كيامر كيقول لك خصك تخدم في الوقت. vous devez كاين le verbe devoir، vous voyez vous devez travailler à l'heure. le verbe falloir تلقاو le verbe falloir، il faut que, il faudra que, il faut et ainsi de suite. par exemple il faut que vous mettiez des vêtements chauds، c'est une exigence ou bien un conseil. exigence هي ضروره يعني obligation، يعني امر، واحد الامر. مثلا لا مامون كتقول لولدها الفوكو او بيان ولادها الفوكو فو ماتي، يعني خصكم تلبسوا حوايج سخان، يعني كاين البرد، يعني كتامرهم. كونساي نعتبروه نصيحه الا كان مثلا الطبيب هو اللي كيقولها، قال لك مثلا ولا مثلا الاستاذ كيقول لكم الفوكو فو ماتي دي فيتمون شو، يعني بارد الحال خصكم تلبسوا حوايج سخان، يعني هو ماشي امركم وانما نصحكم. emploi, on peut aussi dans le texte injonctif on peut employer des expressions بعض التعابير بحال il est nécessaire que، ils sont s pardon هذه راه غير فوت ملي كنت كنطابي كنكتب ديك اس زادت، راه ils sont s. il est nécessaire que، il est indispensable que، il est interdit que. il est nécessaire que يعني راه من الضروري ان، il est indispensable que كذلك راه من الضروري ان، il est interdit que راه من الممنوع انك دير هذه الحاجه. مثلا غير خصكم تردوا البال من بعد هاد لي زيكسبرسيون خصكم ديروا لو فيرب سوبجونكتيف بريزون. هنا عطيتكم بزاف ديال لي زيكزامبل اللي كتخص لو تكست انجونكتيف. on passe maintenant à il y a déjà un autre exemple. il est interdit de fumer dans les lieux publics. il est interdit de fumer، لأن de fumer في à l'infinitif، يعني راه ممنوع أنك تدخن، ممنوع أن تدخن في الأماكن العمومية. on passe au dernier type اللي هو texte argumentatif. dans un texte argumentatif on cherche parfois à montrer les aspects positifs, ça veut dire les avantages, ou les aspects négatifs, ça veut dire les inconvénients d'une chose ou d'un comportement. التكست argumentatif راه هو اللي كنت قلت لكم عليه في لي جونغ دو تكست. كنا هضرنا على ليساي، قلت لكم ليساي هو جونغ لو تيب تكست argumentatif. قلنا في ليساي بلي الكاتب اللي كيكتب هذاك ليساي، الشخص اللي كيكتب يعني كيعبر على الراي ديالو من تجاه شي حاجه، كيعطي الحجاج، كيدافع على الراي ديالو سواء رايه كان متفق ولا ما متفقش. دونك هذاك اساي. والتكست argumentatif هو لو تيب ديال هذاك ليساي. dans un texte argumentatif on cherche parfois à montrer les aspects positifs، يعني في هذا التكست كنقلبوا اننا نوريو الجوانب اللي هي ايجابيه اللي كتسمى لي زافونتاج، و لي زاسبي نيجاتيف اللي هي جوانب اللي هي سلبيه اللي كتسمى لي زانكونفينيون ديال واحد الشيء، دون شوز او دان كومبورتمون او بيان واحد السلوك. pour ce faire باش نديرو هاد الشيء كامل on expose des arguments، كنعرضوا مجموعه من الحجج، c'est-à-dire des idées هما افكار qui puissent convaincre le lecteur. هاد الافكار هي اللي تقدر تقنع القارئ que ces avantages ou ces inconvénients sont réels et importants، يعني كنحاول نقنعوا الاخر سواء القارئ او الانسان الذي يسمع بالفكره ديالنا ولا بالراي ديالنا ولا مثلا الجوانب الايجابيه ولا السلبيه ديال الشيء اللي كنهضروا عليه. اذا في هذه الحاله كنهضروا على تكست argumentatif. هنا ما عطيتكمش اكزامبل، علاش؟ حيت في الاخر ديال هذا الفيديو غادي تلقاو واحد لا لوسون اللي هو خاص بلو تكست argumentatif اللي جاب نسب مشاهده عاليه كيطلع بزاف في جوجل. اللي كيقلب على تكست argumentatif من هاد لي فيديو ديالي كيطلع هو من الاوائل. بزاف الناس استفدوا من هذيك لا فيديو، داكشي علاش كنقول احسن فيديو غادي تفهمك لو تكست argumentatif هي هذه اللي غنحط دابا في الاخر ديال لا فيديو بلا ما نعطيكم اكزامبل. دونك ملي تالي من هذا بغيتي تفهم تكست argumentatif اكثر واكثر، كليكي على هذيك لا فونيتر اللي غتطلع لك دابا، غتلقى لا فيديو اللي فيها تكست argumentatif وغادي تستافد اكثر. كنتمنى تكونوا عرفتوا تفرقوا بين لي تيب دو تكست، وديجا عرفتوا تفرقوا بين لي جون دو تكست كيف ما قلت لكم في الاول. من بعد غيجوا دي فيديو غادي نشرح فيهم كل تيب بوحدو، غنهضر على تكست ناراتيف بوحدو، انجونكتيف بوحدو، ديسكريبتيف بوحدو، ارغومونطاتيف ديجا انا راه حطيته قلت لكم راه عندي فيديو في القناه راه مشهور غتفرجوا فيه. بغيتو نزيدكم مازال ان شاء الله فيديو ادخل على تكست ارغومونطاتيف مرحبا غادي نزيدهم. دونك الا عندكم شي رومارك خلوها لي في لي كومونتير. الله يوفقكم جميعا. او ريفوار.